نصيبن سان جهيڙو رهيو ئي رهيو آ. نصيبن سان جهيڙو رهيو ئي رهيو آ. مقدر هي ٽيڙو رهيو ئي رهيو آ. سولي جڏهن سڏيو مرڪي منصور آيا. سولي جڏهن سڏيو مرڪي منصور آيا. مقتل تي ميڙو رهيو ئي رهيو آ. سونهن سنڌ ۽ سچائي جي سٿ ۾ اعجاز. هاڻ پوٽو هي ڀيڙو رهيو ئي رهيو آ. نصيبن سان جهيڙو رهيو ئي رهيو آ. اڄوڪي مشاعري جي حوالي سان آخري شاعر اسان جو ڀاء سائين نياز محمد چانڊيو اسان وٽ موجود آهي. نياز کي گذارش ڪنداسين اچن ۽ پنهنجو ڪو تازو شعر ٻڌائين. اوهان جي زوردار تاڙين ۾ نياز چانڊيو. اڄ منهنجي نظر مان گذريو 2011 ۾ لکيل هڪڙو غزل هو، اهو آئون توهان کي ٻڌايان ٿو. تمام پراڻو، نئين نئين جڏهن شاعري جي شروعات ٿي هئي. غزل هو ته. گيسوئي گلزار تي مان ڇا لکان. گيسوئي گلزار تي مان ڇا لکان، گفتگو گفتار تي مان ڇا لکان. ريشمي خوشبو ڀريل نازڪ بدن، تنهن سريلي يار تي مان ڇا لکان. ڄمڻ کان اڳ پيٽ ۾ ماريو وڃي. ڄمڻ کان اڳ پيٽ ۾ ماريو وڃي، تنهن نڌڻڪي ٻار تي مان ڇا لکان. آسرن جا جهول خالي ئي رهيا. آسرن جا جهول خالي ئي رهيا، حوصلن جي هار تي مان ڇا لکان. پياس ۾ پڄري لڇي ئي ٿر سڄو، پارڪر جي پار تي مان ڇا لکان. اڄ به ليڙون هن لٽا جهريل جهڳي، هاء غريبي گار تي مان ڇا لکان. اڄ به ليڙون هن لٽا جهريل جهڳي، هاء غريبي گار تي مان ڇا لکان. دل نه نڪتي درد جي عالم منجهان، بيوسي جي بار تي مان ڇا لکان. چاهتن جي موسمن ماٺار ڪئي، نياز گل ۽ خار تي مان ڇا لکان. گيسوئي گلزار تي مان ڇا لکان، گفتگو گفتار تي مان ڇا لکان.